مزید تفصیلات ءِ واسطہ مئے ہمراہ داری کنگے کیچ ءِ بیورو چیف ماجد صمد۔ جی ماجد صمد، چی تفصیلات ایں اے حوالے ءَ چہ؟ جی، بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءِ پدا تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا مرچی 16می روچیں کہ ننداک برجاہ ایں اور ننداک ءِ تہا مزنیں کچے ءَ مردم ساڑی آں اور ایشانی توکا بیگواہیں مردمانی کہول ءِ مردم ہم ادا موجود آں، ہما کہ آیانی کسے برات، کسے چک کہ آوار جنگ بوتاں، آیانی عکسانی گوما ادا نشتگاں۔ تو بلوچ یکجہتی کمیٹی ءَ زی دگہ یک جارے داتا، تربت ءَ چہ ہوار سرجمیں مکران ءَ دربندی ہڑتال ءُ تربت ءَ ہوار ضلع کیچ ءَ دربندی ہڑتال ءِ ہوری ءَ پرگ بندیں ہڑتال ءِ جار جتگ۔ اے جار بیگواہیں مردمانی پدر نہ کنگ ءُ سی ٹی ڈی ءِ نیمگ ءَ چہ فیک انکاؤنٹرانی خلاف ءَ ءُ پی ٹی ایم ءِ بنجاہی سروک منظور پشتین ءِ آئی ءِ سرا چمن ءَ چہ چو کوئٹہ ءَ پیداک بوتگ کہ آئی ءِ سرا ارش کنگ بوتگ ءُ پدا دزگیر کنگ بوتگ ءُ آئی ءِ دزگیری ءِ ہلاپ ءَ چہ اے ہڑتالانی کال دیگ بوتگ۔ تو اے ردا تربت ءَ چہ ہوار سرجمیں ضلع کیچ ءَ انو دربند ءُ پرگ بندی ہڑتال ایں، بیپاری جاہ بند آں، بینک ءُ ایدگہ مالیاتی چی کہ ادارہ استاں سرجم ءَ بند آں۔ ایشی ءِ ہوری ءَ پرگ بندی ہڑتال ءِ سوب ءَ چہ تربت ءِ چی کہ تعلیمی ادارہ است، سرکاری تعلیمی ادارہ توکا بازیں وانگجاہ بند انت ءُ بازیں کہ چی کہ سرکاری وانگجاہاں اودا حاضری کم ایں ءُ اے ردا چی کہ پرائیویٹ کہ نجی کہ تعلیمی ادارہ استاں آ سرجم ءَ بند انت ءُ تربت یونیورسٹی ءِ نیمگ ءَ چی ہم جار جنگ بوتگ کہ کلاسز مچی نہ بنت ءُ ہمے ردا کلاس نہ بوگاں۔ ءُ اے ہڑتال ءِ ہوری ءَ انو تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا کہ ما انو وت موجود اوں، ادا مزنیں کچے ءَ من گندگاں کہ مردم موجود آں، زالبول چک موجود آں۔ ءُ انو نندگ جاہ ءَ یک دو سے ڈرامہ پیش کنگ بوت کہ مردماناں سرپدی دیگ بوت کہ اے کہ بلوچ کہ استاں کہ وانگاں ہاں، وانگجاہانی دوران ءَ آ چون یا آوار جنگ بنتیں، چون دزگیر کنگ بنتیں، اے ردا یک دو سے ٹیبلو پیش کنگ بوت تو تنی وھدی مردم انگت موجود آں۔ گمان ہمیشی کہ مرچی پدا یک روانکے ہم در بیتیں۔ جی۔ تنیگت ءَ ہچ وڑیں گامگیج بنجاہی نیمگ ءَ چہ پرچا زورگ نہ بوتہ؟ وش نیوز ءِ علاوہ اے دگہ میڈیا ایشی ءِ کوریج چیا نہ کنگ ءَ انت؟ جی، اے ردا تنی وھدی کہ مرچی کہ 13 روچ انت تو ضلع انتظامی نیمگ ءَ چہ سے رندا اشانی گوما گپ ءُ تران بوتا، بلے چونکہ دھرنا کمیٹی ءِ گوما اے مذاکرات سوبمند نہ بوتگاں ءُ پرچا کہ ایشانی لوٹ ہمیش انت کہ بالاچ بلوچ ءُ شعیب ءِ کہ دوئیں جنگ بوتگاں، ایشانی ایف I R نبشتہ کنگ بہ بیت، تنی وھدی ایف I R نبشتہ کنگ نہ بوگا انت۔ تو پدا ہرچی کہ بیگواہیں مردم استاں، آ پدر کنگ بہ بنت ءُ اے دگہ ہرچی کہ شش نکات کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ کہ پیش کنگ بوتگا، اے تنی وھدی اے لوٹانی سرا گامگیج چست کنگ نہ بوتگ، پمیشکا اے نندانک ءُ زہرشانی برجاہ انت۔ تو دومی تئی جست کہ مطلب وش نیوز ءَ چہ ابید اے دگہ ہرچی کہ اردو چینل کہ استاں کہ آ کوریج دیگانی، ماسوائے یک دو ءَ کسانی پیمانے ءَ کوریج داتا، بلے ایشی کہ آ دگہ کوریج دیگانی چونی ءَ ما گندی کہ یکشلا کہ گوستگیں کہ 10، 15 سالے کہ بلوچستان توکا اے وڑیں جاورحال کہ ہراباں، خاص کر ہرچی کہ بیگواہیں مردمانی حوالہ بیتیں یا کہ ہما کہ سیکورٹی فورسزانی کہ ادا آپریشن بنتیں، تو اردو چینل کہ ہرچی کہ استاں، مین اسٹریم میڈیا، آ ایشاناں کوریج دیگا نہ انت۔ وقتی کہ ما جست کتا بحیثیت صحافی کہ معاملہ چی ایں کہ شما کوریج دیگا نہ، تو آیانی گوشگ ہمیش انت کہ مارا چی ہما مئے ہیڈ آفیس کہ استاں، اود چی کڈن کنگ بوتگ کہ اے معاملات کوریج کنگ مہ بنتیں ءُ ہرچی کہ ادا بلوچستان توکا سرپر بنتیں، معاملات بنتیں، زیادہ I S P R گوں میڈیا ڈیل کنگا انت ءُ پمیشکا اے نیمگ ءَ اجازت دیگ نہ بوتگ۔ البتہ بلوچ یکجہتی کمیٹی ءُ اے دگہ چی کہ بلوچستان ءِ کہ جاورانی سرا وھد وھد سرا کہ اے گامگیج چست کننت، اے زہرشانی درشان کننت، ایشانی ہر وقت ہمے گپ انت کہ باید ہمیشی کہ میڈیا کہ بلوچستان ءِ کہ مکمل بلیک آؤٹ کتا، وھدے کہ مئے اے دگہ معاملات بنت، ہائی لائٹ کنگ بنت، ادا یک کسانی چیزی بیت تو آ ہائی لائٹ کنگ بیت، وھدے کہ بلوچ ءِ معاملہ کہ بلوچ ءِ بیگواہانی معاملہ کہ بلوچ کہ کشگ بیت، اے معاملہ کاں آ حسابا کوریج دیگ نہ بنت، اے روش بایدیں بند کنگ بہ بیت۔ جی۔ جی ماجد صمد، باز باز منتوار آں مارا تفصیلات دیگ ءِ واسطہ۔ کیچ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءَ پد تربت شہر ءَ ہوار سرجمیں ضلع کیچ ءَ در بندیں ہڑتال ایں۔ ہڑتال ءِ جار ءَ بیگواہیں بلوچانی بازیابی نہ کنگ، مارواہ ءِ آمیدگس کوش ءُ پی ٹی ایم ءِ سروک منظور پشتین ءِ دزگیری ءِ ہلاپ ءَ جنگ بیتگ۔ شہر ءِ بازیں دمگاں دگانی سرا ٹائر مان دارگ ءُ دگ بند کنگ بیتگاں۔ دومی نیمگا مروچی 13 روچ ءَ تربت ءَ نندانک ہم برجاہ ایں۔